بتعمل كنزقرب أنا سي أنشتس كم زيادات زور لخوينا أيسمعني نيرو كورات حواتي أنشتي خاب ما تنسوا تسرق أمك عقول عبي النات قاين دبلاد عبي زور لخوينا أيسمعني نيرو سلام نايزفاني نردي تختاتل تزغنكم نخل لهم كم يالهم أنا جزابيري مسكن سلام يتبقى له كم زانا سلام زله وسلام قتلوا لي ناي كل جزء تمني تأيي جايز إيشن بقار لما عندي بحذر فيديو ما تيحكم له كنت المد وقال هاجر سب زبل حذر فيديو هذا لكم ما تيك أرميا لايك شير سبسكرايب نقولكم نزي channel بيتسوقون جايز نسدتني تحواتكم براتونا إيشن بقار فيديو نمحز أرز أكل يتبتب بلا له سوري فيديو نمحز أرز أكل نفتا فيديو كبلكم نوع مسايد زنحو نايلوم ما عندي أنا بتعمي تجريمة أينو حنت سبيتي آمين كيا سبيتي يلكا بعلت بيتي يلكا حادر بسريتكا ملو أمنتها بأجيركا وات آتيخا إيبن برخاتات وات نابدقة سدت وات كاب سدت ملز شد شور حديو عامة دي زيني خات ملز جن اتمنات كأولعو دق أي الكاب حقف خدع بخيو زينات كخونا مقصنحون كله كاوزي دخفق قطع يلن كاوزي دخفق حتيات يلن نيبا حقي كاوزي خفق حتيات يلن تقدامي حتيات نولن بقى زي ذا سبيتي كم تنسو آمينوا أخبروا دق وزينا حدارو لعل تحت خبل انتي يلينا نكبل كارتات النابلة الساقنا بقز أمخعة بيتي زا أمنو دخبرو لبودهاو عاركون محاسو اوش انتم سب قالو يزبل سب انا بعيني ايرأخون كم زي اتاتي يد سمع بإذني دأنبر بعيني ايرأخون كسكاب ذا ساعة زيئة جن نايب حقي كمي لوشتنا ملي إلنا ناماتنا سبأي كال سبأي دا سرقنا نتسبأينا ناتكم يود أبوهم يو دق خايم إلى خزاربو كمي لوشت أي أمن لي كمي لخدفرت يبني واه قويتي معري أبز حجي ساعات سنقا قليل يخول نقر مفلطي أبقى ربايو عفت زحالف عامتاتون قن كبيدي نيرو كسكاو العقو بيزو مرعاد أكل سكاو تمرعيو عداروس مرعسي تميلا سبيت ناتكا خيبالتو أي ناتكان كيبالتو سويلا تعبي كنت موجود كلا ويتنسح وي أنا نايب حكي أنا ندعي كبرات حواتي إذا خبيديو بس أنا خطزاربو خبيديو بس هذا معرخ ندي عب سوقتنا تغطى نفتر كم دلنا يرد أن دي يخون سوقتنا آمينا منا برخا وزيانكم الله سو انت رأسهم دي سرقو انت رأسهم سبيت دعيسو آمينا من أمش آمينا إيا بعلت حدا رأيا مخافلتي وتأيا إلو السولة على تعتيل سعيرهم اللي سكرلو تاسبيتي بمحازون بعركم كم وتكبر كلا أنا متشم سنبيدي أنا بحق سنبيدي جايز كم زيز مدبر سبات صبو أيقونان مئتو سما يبلنا حلنا عرفتي يبلنا كسكابتان موتو قاسي حلنا عرفتي يبلنا كمي تقلعة زي أبو تقوين تسو أيسي وشت نندان خلنا يد نبر صح نقولك الشرحان تسو أي سايبل مو أيبل أقاد آمي ملأكم وتموتهم موت أنتم موت تسو أي تولد تودي ويكع تقولكي صح نقوله نسو كوين نيرو أبو ختيل كاس انت يسمع جايس وين انت يسمع جايس واه حواتي بليس كابزيس كن مهاري بأن خابزيس تستخاخلنا أيو حارف قبل يدلينا أبزي أتصبحات بالطعم تناددون تقطعون إيبن دقو أمر ميروم دقو خمزة يكون فليدو نوعلو تمر ميروم مخان مخانو فليدو كمن أخوني خلو زن قولو علو زن تاجيرو كابعاتو دمساس مخانو دما 100% جبت حيزو مرقاقات مالتيو حيزو سئلي إدري أم نيرو السسرح وزء أتو دمساس كعان أتي مساعد كس يوزء قلا إذا خل خجبرجن حنت معلتي أتو سبحات بجو إلى يفلت مان كذا عركي ووزع عركي كم زين دي زعركي تزيكونو حنتي جز كل وعي فلت نمنتاي نخيطر طرفاي من أتسبحات تجمع ريوم تجمع أنا كنت جريمين بعلينا
ኣቶ ደምሳስ ግን ኣብቲ ገዛ ኣታዊ ወፃኢ ኢብን ሃራን ሓሚሙ ሕክምና ከኣት ከሎ ከመይ ይብል ነይሩ ወደይ ወድና ከታ ይኾን ወድና ከምዚ ድይኮን እንታይ ኢና ንገብሮ ገለ እንዳበላ ኣብ መኪና ኮይኑ እንዳሰዓማ እሱ ባዕሉ ኣቶ ስብሓት ፎቶ ውፅዎም እዩ መስተ እናሰተዩ ኣቶ ስብሓት ከዓ እንታይ ደኣ ኮንካ ትጨናነቕ ኣለኻ ሃራን እኮ ንዓይ ይቐርብ ክብሎ እንከሎ እዎ ንዓኻ ይቐርብ ግን ከዓ ጓለይ ወሲዱ እዩ ርኢኹም ዶ ጓለይ ወሲዱ እዩ እታ ዊና ከዓ ጓለይ ኮነትን ጓል ካሊእ እያ ንኸይፍለጡ ኢሎም ድዮም ኣመሪዖምዎ ኣይኖ እዚኣ እኳ ሕቶ እያ ደላሃኒ ግን እሲ ኣነሲ ንሓንሳብ ስሕተት እንተሰሪሖም ካብቲ ሓንቲ ስሕተቶም ደይእሮሙ ሓንሳብ ስሕተት ሰሪሕና ኢና እሞ ብኡ ጌርና ከነዕለቕልቕና ንብል ሰባት እሲ ውሑዳት ኣይኮናን ኢኖም ካብ ጌጋና ግን ተንእረም እቲ ዝበለፀ መንገዲ እዩ ኣብ ጌጋኻ እንተ ወዲእካን እንትዕለቕሊቕካን ዝተወሰኸ ዝገደደ ዝኸፍአ ጌጋ እዩ ዝወስኸካ ካብ ጌጋኻ ተተኣሪምካ ግን ብርግፅ ፀገማት እኳ እንተረኸብካ ግን ነታ ነብስኻ ግን ዕረፍቲ ሕልና ትባ ኢኻ እና እቲ ጌጋ ሓንሳብ ጌርናዮ ኢሎም ክንዲ ዘቋርፅዎ ብቕቢሉ ተኣታትይዎም ውሽማ ከዓ ምቁር እዩ ድበሃል ከምኡ ድብል ሰብ ናይ ውሽምነት ይብልኻ ግን ከዓ እዚ ስኢልካ ብላግ ፀዲ መፅዕ ዕላል ዳ እምበር ውሽምነት እሲ ፅቡቅ ኣይኮነን ተሓጢኣት እዩ እሞ ከዓ ብርእሲ ሰብኣየ እሞ ከዓ ድጎደለኒ ዘይብለይ እሞ ከዓ ዘኽብረኒ ክብሪ በዓል ቤተይ መኻን ይኹን ኣምላኽ እንታይ ኢልዎ እኳ ሓደ መዓልቲ ውሉድ ክበና እዩ እንድሕር ብእምነትን ብፍቅርን ተፀቢናዮ ንፈጣሪ ለሚናዮ ሲ ኣምላኽ ድስኣኑ ነገር እኮ የለን ድኽመታት ናህና እዩ እታ ሰበይቲ ትወልድ ተኾይና እቲ ሰብኣይ ዘይወልድ ተኾይኑ እታ ሰበይቲ ፍጥሪ እያ ትብል እታ ሰበይቲ ዘይትወልድ ተኾይና እሞ እቲ ሰብኣይ ዝወልድ ተኾይኑ ከዓ እቲ ሰብኣይ ፍንጥሪ እያ ይብል ናህና ደሎ ሂወት እየ ድነግረኩም ደሎ ኮይኑ ተሓላሊኻን ተረዳዲእኻን ተሰማሚዕኻን ድሕር ተፀባቢኻ ግን መኻን ድበሃል ነገር የለን ኣቦታትና ኣብ ክንደይ ዓመት ድዩ ውሉድ ሂብዎም ኣቦና ኣብርሃም ኣብ ክንደይ ዓመት ድዩ ውሉድ ሂብዎም ኣቦና ያቄምን ኣደና ሃናን ኣብ ክንደይ ዓመቶም ድዩ ውሉድ ሂብዎም ኣደና ኤልሳቤጥ ኣብ ክንደይ ዓመታ ድዩ ውሉድ ሂብዋ ብዙሕ ነገራት ኣሎ ክንፈልጦ ዘለና ወይ ከዓ ከነስታውስ ዘለና ጋይስ እና ብዓቕሊ እዛ ሰበይቲ እዚኣ ምስኡ ተትፅበ ምስኡ ስቕ ተትብል ክህባ ነይሩ እዩ ፈጣሪ ዓስቢ ድኸማ እግዚኣብሔር ኣይምኸላን ግን ከዓ ናይ ስጋዊ ድልየት መቸም እቲ ስጋዊ ድልየት ንኣና የዕዝዘና የውድቐና እንድዩ ኣብ ስጋዊ ድልየት ስለንምርኮስ ወዲቓ እውን ፅቡቕ ኣይረኸበትን ሕጂ ክቐትለኩም እየ ክሓርደኩም እየ ከምዚ ገብረኩም እየ ክብሎም ከሎ ኣቶ ስብሓት እሶም ከ ኣብ ሽግር ኣብ ጭንቂ ተሸሚሞም እዞም ቆልዑ እንታይ ይኹኑ ሕጂ ሲ እዞም ሰብኣይን ሰበይትን ቀተሎም ኣይ ከቐትሎም እኳ ኣይንምንን ግን ኣብነት የድብል ኣለኹ እንተቐቲልዎም እዞም ክልተ ቆልዑ በራውር ቆልዑ ሲ ሃራንን ዛሓንቲ ሓፍቱን ሲ እንታይ እዮም ክኾኑ ኣቦኻሲ ሰብኣይ ኖኻ ነቦኻን ነዲኻን ቀቲልዎ ከመይ እዋ ኣነ ወዲ መንዲ እዩ ክብል ወዲ መንዲ ነይረ ንምንታይ ከምዚ ክኾን ክኢሉ ነቶም ቆልዑ እውን እኮ ጭንቀት ንፈጥረሎም ከም ዘለና ንፅዑንቶ ንህቦም ከም ዘለና ንፈጥረሎም ከም ዘለና ክርድአና ክእል ኣሎ ምክንያቱ ወሪድዎም ቆልዑ ዋላ ሓንቲ ድፈልጦ ተኣምር የብሎምን እከለይ ኣቦኻ ተባሂልና ብእከለይ ኣቦኻ እዩ ዳዓብዩ ድሓር ግን ተገልቢጦም ከምዚ ገይሮም ከምዚኦም ገይሮም ተባሂሉ እቲ ሓቂ እንተፈሊጦምስ እንታይ ይስምዑ ናይ ብሓቂ ከቢድ እዩ ፅቡቅ ኣይኮነን እዚ ገዛ ወይ ከዓ ፀወታ ዘፃወት ኣይኮነን እና ክብራት ኣሕዋተይ ንኹላትና እዚ ትምህርቲ እዚ ንኣና እዩ ኣዋልድ እሙናት ኣብ ሓዳርና ክንከውን ፈጣሪ እግዚኣብሔር ይሓግዘና ኣወዳት ከዓ ጌጋታትና ኣብ ሰዓቱ ተትነግሩና በቃ ጌጋታትና ደጋገሰብ እኮ የለን ካብ እረም ይትፀገም ጌጋታትና ኣብ ሰዓቱ እዚ እኮ ናትከ ጌጋ እዩ እዚ እኮ ከምዚ ጌርኪ ንምንታይ ካልኣይ መዓልቲ ከይትደግሚ እያ ኣነ ወይ ከዓ እዚኣ ጌጋ ጌር ከለኸ ክፈትሐክለኒ ገና ፀሓይ ከይዓረበት ቀዳማይ ግን ንሕና ኣይና ጌገኛታት ንዝኣመንናስ እሙናት ሰብኣይና ይምሽ መናብርትና ይምሽ ፈጣሪ ምሽ ፈቅድ ይብልና በቃ ምስኡ ክንነብር ኣለና ተወዲኣ
እንኳን ናይ መጨረሻና ጋይስ ክብራት ኣሕዋተይ ዘረባ ብዚሀ ብካሊእ ቪድዮ ክሳብ ንራኸብ ሰናይ ቀንያት